السلام عليكم. السلام عليكم. جمال السلام عليكم. جوهر السلام عليكم. السلام عليكم. وعليكم خير شكرا خير دي السلام عليكم. السلام عليكم. بس اقول لك ليش شنو السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. ده لا غني. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. خلاص नहीं लगोगे बस नहीं करते अंदर हेलो हाँ वो ماشي ردلت انا هنا A te poruszasz. مرشي مرشي dia kamu kan saudara tinggi. اليوم دخلت ليش البندر هذا يجي ليش البندر اليوم ان شاء الله
मनोहर बंदर किती टक्के बहुत पता है Dayan.